هي ڏسو ابا ڳوٺ خان محمد چانڊيو بارش جي تباهي جو هي ڪارڻ هي ڏسو گهر تباهه ٿي ويا هي ڏسو کٽان ڀڄي پيون غريبن جو تباهي هي ڏسو هي ڏسو ادا ڳوٺ خان محمد چانڊيو ۾ هي بارش جي تباهي هن ٽائيم ڪو اسان کان پڇا ڪرڻ وارو ناهي باقي جڏهن پنهنجو ڪم پوين ٿو پوء رات جو ٻارهين بجي هڪ بجي اسان سان اچن ٿا ادا اسان کي وونٽ ڏجو ابا هن ٽائيم هن مصيبت ۾ توهان ڪم نٿا اچو ته باقي ڪڏهن ايندو هي ڏسو ڳوٺ خان محمد چانڊيو ۾ ڏسو ٻه ڪمرا ٽي ڪمرا ۽ ورانڊو ڊهي پيو آ منهنجو نالو اقبال حسين چانڊيو آ ڳوٺ خان محمد چانڊيو لڳ ڪوٺي ڪلهوڙي هي بابا اسان جي يو سي جي سسٽم ۾ هي اچي ويو آ هي ڏسو هي ڏسو گهر هيڏي ڏسو هي اس تي اسان جون کٽون پيون آهن ته ڪو ٽنٽ به ڪونهي ڪو هي ڏسو پٽ توهان ماني کاڌي آ ها توهان ماني نه کاڌي آ بابا توهان کي راشن مليو آ پٽ هن مهل تائين ڪجهه به نه مليو اٿو کاڌو به نه اٿو پٽ الله اڪبر هيڏي ڏسو بابا هي ڏسو منظر هي معصوم هي نياڻيون هن ٽائيم جنهن هن ٽائيم تائين ويچارن ڪجهه کاڌو ڪونهي ڪو هي ظلم ناهي ته ڇاهي وڏا ئي برداشت بک ڪري نٿا نٿا سهن وڏا به وڏا به بک جي حساب سان به نٿا رهي سگهن هي ته معصوم آهن نياڻيون آهن پٽ توهان ماني نه کاڌي آ بابا توهان کي پوء نائسيون وٺي ڏيون ڪي بسڪوٽ پوء کائيندؤ ها بابا جا ماني کائيندؤ ها بابا ٻڌايو نه هي ڏسو هي ڏسو گهر بابا ڪيئن سامان پيا آهن ڪي ڀڄن ٿا ڪي ڀرن ٿا ڪي ضايع ٿا ٿين هي ڏسو گورنمينٽ چئي ٿي ته.